السلام علیکم شرمند چاروکاں، ہر جاگہ سلامت باتے، ہچ غم و سکی و پریشانی مگنداتے۔ مرچی رمضان سیمی روچ ایں اور 5 تاریخ ایں۔ اے لیاقت بازار ایں۔ ما کوئٹہ لیاقت بازار ءَ مرچی شمار پیش داراں۔ مئے ہمراہ داری کنگا ایں امتیاز گلاب۔ شما باز سنگتے پجے کاری شریں وڑیا۔ مئے بلیدہ جہمنند ایں۔ کوئٹہ وانگا ایں۔ او آ واجہ آصف۔ شما دیستہ بازیں مئے بلیدہ ما بوتا۔ بلے بیا نوں دیمترا لیاقت بازار شمار پیش داریں۔ اے کوئٹہ لیاقت بازار ایں۔ اے کوئٹہ۔ او سک باز مشہوریں بازار ایں۔ اچھا گلاب، تو مارا بگوش کہ اے کوئٹہ تئی لیاقت بازار ایں، ادا گیشتر چیئے سامان رسی، مطلب چیئے شاپنگ کاہاں ادا؟ جی رحمت صاحب، ادا کوئٹہ مین بازار، لیاقت بازار، ادا موبائل سامان بہ بنت انت، اچھا۔ چپل بہ بنت انت، ہرچ ضرورت سامان یعنی کہ ادا دست کپیت انت تک اندا برو۔ اچھا، اچھا۔ اے کوئٹہ تو کہ من کلا سکا باز مشہور ایں و کوہنیں بازار گندے؟ جی ہاں، مشہور کوہنیں بازار لیاقت بازار۔ ہاں۔ ادا پدا لیاقت بازار شما وہدے اتکے، اے تا پرنس روڈ چہ آگی نا؟ جی ہاں، پرنس روڈ آگی۔ اچھا۔ ہاں۔ مسجد روڈ؟ اچھا۔ پرنس روڈ کائے، شی دیما مسجد روڈ است، مسجد روڈ کمو دیما کائے، گڑا ہمدا گلی درکے، گڑا لیاقت بازار ایں۔ ما شرمند چاروکاں، شما ہر جاگہ نشتگے و سلامت باتے۔ او اے لیاقت بازار ما شمار پیش داراں، مزید ہرچی کہ شما گندگا اے۔ ادا رمضان چونہ شریف ءَ گیشتر سکا رش ایں۔ بلے بیا انگا مختلفیں جاگہ شمارا پیش داراں۔ اے جاگہ کہ ما نوں اتکگاں ادا گونڈوانی گد، رسی، یعنی بچکی۔ چون ادا گلاب شوکے شوکے ادا گد رسی؟ ادا جی ہاں، شرٹ ادا شوکی، نظام والا کلا بھی رسی۔ اچھا۔ نون نون بس رسی۔ یار فوٹو نہیں بنانا۔ اے کلاں شوکیں، اگاں شما ایوڑیں کلاہ شوک دارے، شما لیاقت بازار ملی۔ او اے گونڈوانی گد وغیرہ، ٹوال وغیرہ، ایوڑیں چیز یعنی کہ سجیں شوکیں شوکیں ادا شمارا ملی۔ تو واجہ آصف برے لیاقت بازار بابت چی گوشے؟ لیاقت بازار کوئٹہ توکا یکی و سکا مشہور ایں۔ ہاں۔ کہ توکا یکی 85% کسے سامان ضرورت بیت گڑا لیاقت بازار رسیت۔ اچھا۔ زالبولانی سامان بہ بنت یا کہ کسے بچکانی یا کہ اسٹنٹ لائف کتاب یا کہ دگہ چیزی بہ بیت، گڑا اکثر گیشتر ہمیں رسیت۔ لیاقت بازار، ہاں۔ جی۔ کہ دیمترا بارے انگا ما رویں، مارا مرچی مئے ہمراہداری کنگا ایں امتیاز گلاب، مارا بنو کجا کجا با چکرینی۔ رمضان ءِ وجہ مرچی دکان اکثر بند ہم دب بجرن۔ اچھا۔ دیمتر یعنی کہ پچ بوان، ہاں؟ جی ہاں۔ اے کہ ہستی کہ لیاقت بازار ءَ شروع بے۔ چیئے، چیئے گلاب دکان ایں؟ یعنی کہ چپل مپل، بوٹ وغیرہ، اے وڑیں دکان ایں۔ بلے بے چکر جانا۔ شمارا مختلفیں چمپل اشتا، بلاہیں مزنیں مارکیٹ لیاقت بازار کہ انچو پترگا بے، تقریباً اولی گلی ءَ باز دکان تے۔ چونے چونے کہ گڑا چی رسی؟ اے بلاہیں مزنیں مارکیٹے، بوٹ ءِ، چمپل ءِ، لیاقت بازار چہ پترگا بے کم دیما کائیں دکان کے ہستیں۔ ادا شما ہرچی زورے 680۔ اے سجیں بوٹ وغیرہ، چمپل، سب 680 کا ہے۔ زبردست چیز رسیدہ نا گلاب؟ جی ہاں، زبردست چیز رسیدہ۔ سیل لگتا، سیل لگتا 680۔ کجام کہ تئی پادا فٹ بو، کجام کہ ترا دوست بو، 680 والا۔ گلاب نزور جوڑے۔ بیا۔ اے جاگہ کہ ما نشتگاں، ادا آئس کریم مزنیں دکان گلاب۔ ادا۔ چے سلیم کمپلیکس ہی یک چاکے ہستیں وہاں۔ ادے چون ٹیسٹی ہیں آئس کریم وغیرہ، جوس، آئس کریم زور۔ ہاں۔ مئے پروگرام کہ ما دیمترا چکراں بکنیں، بلے دبوجا چہ رند کمکے بازار بند ہیں، کیونکہ بازار پچ بوانی آستے آستے۔ اے لیاقت بازار شروعات ہے نا؟ چاروکاں ما اتکگیں ادا چیزے ورگ ءَ وریں، چیزے موڑی میں۔ برزا روان نہیں؟ برزا روان بارے پارٹی چیزے وعدہ آئس کریم مزنیں شاپ ہے۔ آ کستے روگا ادا برزا چی آئس کریم ہے۔ جاگہ آئس کریم ادا وراں۔ ہمے روگا ایں۔ کجا شمے پارٹی؟ چے ادا نشتا؟ ادا کہ ہستے ما اتکگیں ادا چاراں بارے چی ہستے۔ تو چی ہے موڑے؟ گلاب؟ چاکلیٹ۔ شرمند چاروکیں، آئس کریم ءِ یک نوکیں جاگہے پچ بوتگ کوئٹہ ءِ توکا، ادا وڑ وڑیں آئس کریم، ملک شیک وغیرہ رسی۔ آ کہ ہستیں گوں سنگت اتکگیں ہمدا۔ چاروں پر سنگت چے لوٹائے نا۔ شرمند چاروکاں، شما اے جاگہ چے سلیم کمپلیکس ہے نا، کمو دیما کائے چوک کہتے، چوک دیم پہ دیم آئس کریم ءِ پدا مزنیں مارکیٹ ءُ شاپ، ریسٹورنٹ۔ تو چی ورے؟ ہاں، اسٹرابیری والے۔ ہاں، اسٹرابیری والے۔ ہاں، نو آرڈر دیا کرے۔ تین اسٹرابیری ریگولر اور ایک فروٹی اسپیشل۔ اسے بارے ما پارٹی آرڈر کتا، بارے ما چاریں ٹیسٹ چونے۔ واجہ اسپیشل آئس کریم ہے۔ اے ما وتی واسطہ لوٹائینتا، آ مئے وڑے نہ وراں، آ ما جوس وراں۔ آ بیچاری ہمیشہ۔ آ بیچاری۔ شما وت چی لوٹائینتا؟ اسٹرابیری۔ ہاں، بس یار آپ کو۔ تئی اولی رند اے وڑی چیز ما ور نہ، اولی رند ورگا۔ اے پارٹی ءِ جوس اتکا۔ اچھا، اے وڑی جوس لوٹائینتا۔ جوس نام چی ہے؟ اسٹرابیری، ہاں۔ بلے منا اے سک وش بی۔ شمار بارے وش بی نہ بی، برال منی جند رہے سک وش بی۔ ٹیسٹ ہوں وش ہے۔ گندگا سب روشا بادام، پستہ، مستہ، درست پہ۔ ثابت واج کی دی۔ ہاں؟ شرمند چاروکاں، مئے ویڈیو ہر وقت بچارے، لائک بکنے، شیئر بکنے، وتی جوانیں کمنٹس ہم بدیے، مئے دلبڈی بکنے۔ ما ہر جاگہ رویں، ما کوشش کنیں کہ ما شمارا ہمے جاگہ پیش بداریں۔ شما ہم انجوائے بکنے، ما ہم انجوائے کنیں۔ باقی شمئے ہم لک منت وار گلاب جان و واجہ آصف جان کہ مارا شما ادا چکرینگا آرتا۔ تئی ہم لک منت وار۔ کہ ہمراہداری کنگے ہر وقت۔ اور ہر جاگہ چیزے کہ دیما کہ ساری تو ورے۔ مہربانی، سلامت بات ئے۔